يۇقىرىدا دەپ ئۆتكەندەك، بۇ تىجارەتتە يالغانچىلىق قىلىش ياكى يوقنى بار دەپ ئالداپ سېتىش ئىشلىرى بىزنىڭ ئۇيغۇر جەمئىيىتىدە بەك يوق دەپ قارايمىز. ئەمما ھازىرقى كۈنىمىزدە ئەمدى شۇ بەزى نەرسىلەرنى بەكرەك ماختاپ ساتىدىغان ياكى ئەيىبىنى يوشۇرۇپ ساتىدىغان ئەھۋاللارمۇ يۈز بېرىپ كېلىۋاتىدۇ، خۇسۇسەن مۇشۇ ماشىنا تىجارەتلىرى بۇ دېگەندەك نەرسىلەردە. بۇ ھەقتە ئەمدى نۇرغۇن مەسىلىلەرگىمۇ ئۇچرىۋاتىمىز. شۇڭا بۇ تىجارەتتە، يەنى مالنىڭ ياكى تاۋارنىڭكى ئەيىبىنى يوشۇرۇش يا يوشۇرمىسىمۇ ھېلىقى بار ئەيىبنى دېمەي، ئۇقمىدىغۇ دەپلا، مەسىلەن، يا ئەپ قالسا سېتىۋېتەي دەپ شۇنى يوشۇرۇپ سېتىشنىڭكى ھۆكمى نېمە بۇ؟ بۇ تىجارەت قانداق تىجارەت بولىدۇ؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يۇقىرىقى ھەدىستە، مەسىلەن، مالنىڭ ئەڭ، تىجارەتچىنىڭكى تاپقان پۇلى ئەڭ ھالال پۇل دەپ كۆرسەتكەن بولسا، بۇ ئەيىبىنى يوشۇرۇش ئارقىلىق كېلىپ چىققان پۇلنىڭكى نەقەدەر زىيانلىق پۇل ئىكەنلىكى، بۇنىڭ بەرىكىتى يوق، مۇشۇنداق پۇل ئىكەنلىكىنى، بۇنىڭ ھارام ئىكەنلىكىنى مۇشۇ پەيغەمبىرىمىز يەنە بىر ھەدىستە بايان قىلغان. نېمە دەيدۇ دېسە، پەيغەمبىرىمىز: «البيعان بالخيار ما لم يتفرقا. خوش. فإن صدقا وبينا بورك لهما في بيعهما، وإن كتما وكذبا محقت بركة بيعهما.» خوش. يەنى سودا قىلغان ئىككى ئادەم سورۇندىلا بولىدىكەن، ئىككىلىسىنىڭ يېنىۋېلىش ئىختىيارى بار. يەنى سورۇندىن قوپاپ كەتمىسە، مالنى ئالىمەن، ساتىمەن دېيىشتى ئىككى ئادەم، مەسىلەن. ھەتتا كېلىشتى، ئالىدىغان بولدى، ساتىدىغان بولدى. لېكىن ئىككىسى شۇ دېسە، كېيىن قايسى بىرسى بولسا، مانا يا ئالمىسام بولغۇدەك، يا ساتمىسام بولغۇدەك، يا مال ئىگىسى، يا ساتقۇچى شۇ يېنىۋالدى. يېنىۋالسا بۇ ئىختىيارلىقىدا. مەيلى، قوپاپ كەتمىگەن بولسا، سورۇندىن ئايرىلمىغان بولسا. خوش. بۇ ئىككىيلەن ئەمدى سودىسىدا. فإن صدقا وبينا. ئىككىلىسى راستچىل بولسا دەيدۇ. ئىككىلىسى راستچىل بولاپ، مالنىڭكى ئومۇمىي ئەھۋالىنى ساتقۇچىمۇ جايىدا بايان قىلىپ، بۇ مالنىڭ، مەسىلەن، ماندا ئالاھىدىلىكى بار ياكى ماندا ئەيىبى بار. يا سۈپىتى مەدىن مەكەگىچە دەپ راستچىللىق قىلسا. پۇلنى بەرگۈچىمۇ راستچىل، يەنى بۇرۇنقى زامانلاردا ھېلىقى تەڭگىلەرنىڭ خىلمۇ خىللىرى بار ئەمدى. ئالاھىدە، ھەتتا مەسىلەن، كۈمۈش تەڭگىسى دېسىمۇ، ھېلىقى ئالاھىدىلىكى پۇلنىڭكى سەل جاراقى يا سەل جىڭراقى مۇشۇنداقتى. بۈگۈنكى كۈندە ھېلىقى جا پۇل، جىڭ پۇل بار ئەمدى. ئالاھىدە كۆپ بولمىسىمۇ، لېكىن جەمئىيەتتە يوق ئەمەس ئەمدى. ئۇيغۇرلارنىڭ ئىچىدىمۇ ئاشۇنداق قويمىچىلىققا دۇچ كەلگەنلىرىمۇ بولدى. ھېلىقى جا پۇلغا بىر نەرسە سېتىپ قالغان ئەھۋاللار. بۇ ئىككىسى مۇشۇنداق راستچىللىق قىلسا ۋە شۇنداقلا بايان قىلسا دەيدۇ. نېمىنى بايان قىلسا دېسە، مالدا ئەيىب بولسا، ئەيىب بولسا. يا كەمچىللىك بولسا، نېمە بولسا ئەمدى، مالنىڭ سۈپىتىنى يوشۇرۇپ قالماي، تولۇق بايان قىلسا. ئالغۇچىمۇ قەتئىي پۇلدا جالىق يا بىر نەرسە بارمۇ، يوقمۇ، بۇنىچۇ بايان قىلسا. ئىككىلى راستچىللىق قىلسا ۋە ئەيىبىنى بايان قىلسا بولسا، بۇ ئىككىسىنىڭكى قىلغان سودىسىغا ئاللاھ بەرىكەت بېرىدۇ دەيدۇ. ئەگەر بۇ ئىككىسى يالغانچىلىق قىلسا بىرسى بىرسىگە ۋە شۇنداقلا ئەيىبىنى يوشۇرۇپ ئېلىپ سېتىشسا، بۇ چاغدىچۇ دېسە، بۇ ئىككىسىنىڭكى تىجارىتىگە بەرىكەت بېرىلمەيدۇ. بەرىكىتى ئۆچۈپ كېتىدۇ، بۇنىڭ يوقاپ كېتىدۇ. مۇشۇ ھەدىستىن ئالىملىرىمىز مالنىڭكى ئەيىبىنى يوشۇرۇشچۇ دېسە، بۇ ھارام دېگەن. خوش. ھارام دېگەن مۇشۇ ھۆكۈمنى مۇشۇ ھەدىستىن ئالغان. ھەرقانداق بىر ئادەم، مەسىلەن، بىر مالنىڭكى ئەيىبىنى بىلىپ تۇرۇپ، يوشۇرۇپ ساتقان بولسا، بۇ ئادەم ھارام ئىشنى قىلغان بولىدۇ. تاپقان پۇلى ھارام. خوش. پايدىسى ھارام. ھەممىسى ھارام. قارشى تەرەپنىڭكى ئۇنى قايتۇرۇش ھەققى بار شەرىئەتتە. ئەگەر ئاشۇنداق ئەيىبى كېيىن ئۆيگە ئاپارغاندىن كېيىن ئەيىبى چىقتى. چىققان بولسىچۇ دېسە، بۇنى قايتۇرۇش ھەققى بار. ئۇمۇ ئۇقماي ئالغان بولسا. خوش. ئەگەر ساتقۇچى ئەيىبىنى بىلمەيدىكەن. ئەيىبىنى بىلمەيدىكەن. ئەيىبىنى بىلمەي تۇرۇپ ساتقان ۋاقىتتا، مانىڭ ئەيىبى بولسا مەن ئىگە ئەمەس جۇما دەپ سېتىپتۇ. ئەيىبىنى بىلمەيمەن مەن. ئەيىبى بارمۇ يوقمۇ مەن بىلمەيمەن. ئەيىب چىقىپ قالسا، مەن ئىگە ئەمەس، دەپ سېتىپتۇ. بۇنداق دەپ ساتقان بولسا، ئالغۇچى ئاشۇ ئادەمنىڭ گېپىگە رازى بولاپ، ئەيىبى بولسۇن بولمىسۇن، ئالدىم بولدى دەپ ئالسا ئۆزىگە. يەنى ئەيىبى چىقىپ، كېيىن مەن مانا قايتۇرۇۋېتىتتىم، ئۇ بۇ دېسىچۇ، ئۇ چاغدا قايتۇرۇلمايدۇ. چۈنكى ساتقۇچى ئەيىب يوق دېمىدى. ئەيىبى بار يوقلۇقىنى مەن بىلمەيمەن دېدى. مال مۇشۇ، ئەيىبى چىقىپ قالسا، ئەيىبى چىقىپ قالسا، مەن ئىگە ئەمەس دەپ ساتتى. بۇ چاغدىچۇ دېسە، ئۇنىڭ مەسئۇلىيىتى ئالغۇچىغا. ئالغۇچى قانداق ئىش كەلسە، شۇ ئۆزى تارتىشى كېرەك. خوش. چۈنكى ئۇ رازى بولاپ ئالدى. ئاشۇ رازى بولاپ ئالغانلىقىنىڭ ئۆزى، نېمە ئەيىبى چىقىپ قالسا، مەن ئىگە، ئۆزەم ئىگە دېگەنلىك ئەمدى. ئالدىنقى ھالەتتىچۇ دېسە، ئەيىبىنىڭ بارلىقىنى يوشۇرۇپ تۇرۇپ، دېمەي ساتقان بولسا، بۇ چاغدىچۇ دېسە، قارشى تەرەپنىڭكى قايتۇرۇش ھەققى بار. ئۇ غىشقا كىرىدىغان. ئالدامچىلىققا كىرىدۇ. ئالدامچىلىق. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنى بىر دۈۋە، مەسىلەن، ۋەتەندە خامان ئالغان ۋاقىتتا بۇغداينى يا قوناقنى دۈۋىلەپ قويىدىغان ئىش بارتى. بىر دۈۋە ئاشۇنداق بىر يېمەكلىكنىڭكى بازاردا سېتىشقا قويالغان بىر يېمەكلىكنىڭ يېنىدىن ئۆتكەن. ئۆتەپ، قولىنى ماندا سالغان ئىچىگە، ئاستىغا. سالسا، ئىچ تەرەپتىن ھۆل چىققان. ھۆل چىققاندىن كېيىن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «نېمە ھۆل بۇ؟» دېسە، «مۇشۇنداق يامغۇر يېغىپ كېتىپ، مۇشۇنداق ھۆل بولۇپ قاپتۇ» دېگەن ساتقۇچى. دېگەن ۋاقىتتا، «ئۇنداق بولغان بولسا، نېمە ئۈچۈن سەن بۇ ھۆل تەرىپىنى ما ئۈستىگە ئېلىپ قويمىدىڭ؟» يەنى خەق كۆرسە، ما يامغۇر يېغىپ كېتىپتىكەن-دە، ما ھۆلكەن دەپ ئۈستىگە ئەپ قويمىدىڭ بۇنى، دەپ بولاپ، «مەن غەششەنا فەلەيسە مىننا.» يەنى كىم بىزنى ئالدىسا، ئۇ بىزدىن ئەمەس، دەپ، بۇ ئەمدى نەقەدەر ھېلىقى ناھايىتى ئېغىر تەھدىت ئەمدى بۇ. بىزدىن ئەمەس دېگەنلىكنى شۇڭا ئالىملىرىمىز خىلمۇ خىل تەپسىر قىلغان. ھەتتا بىزدىن ئەمەس دېگەننى بەكرەك ئاشۇرۇۋەتكەنلەر بۇ دىندىن چىقىپ كېتىدۇ دېگەنلەر بار. يەنى بۇ يەردە بىزدىن ئەمەس دېگەنلىكى، يەنى بۇنىڭكى ھېلىقى ئىسلام ئەخلاقىغا. ئىسلام ئەخلاقىغا ئۇيغۇن ئەمەس، مېنىڭ سۈننىتىمگە ئۇيغۇن ئەمەس، مېنىڭ يولامغا ئۇيغۇن ئەمەس دېگەنلىك ئەمدى بۇ. بۇنىڭ جىنايىتى ناھايىتى ئېغىر بىر جىنايەت، ئالدامچىلىق جىنايىتى. شۇنىڭ ئۈچۈن مالنى ساتقان ۋاقىتتا شۇ دېسە، چوقۇم ئەيىبى بولسا، بىلسە، ئۇنى چوقۇم دەپ سېتىش كېرەك. خوش. ئەيىبىنىڭ بارلىقىنى بىلسە، چوقۇم دەپ سېتىش كېرەك. تاسادىپىي بىلمەيدىكەن ئۆزىمۇ. بازاردىن ئاپتىكەن، مەسىلەن، ئۇنى شۇنداق سېتىپتۇ. بۇنداق ساتىدىغان بولسىچۇ دېسە، ئۇ چاغدا چوقۇم ھېلىقى، «ۋاي، بۇنىڭ ھېچقانداق ئەيىبى يوق، مەسىلىسى يوق، بۇ مالنىڭكى ئاندا نوچى مال، ماندا نوچى مال» دەپ داڭلاپ ساتماستىن، «مەن بۇنى مۇشۇ شەكىلدە ئالدىم. مەسىلەن، ما تېلېفون. مەن دۇكانچىدىن ئالدىم. ھازىر ئىشلەيدۇ. بۇنىڭ قانداق بىر مەسىلىسى بارمۇ، بۇزۇق يېرى بارمۇ يا چاتاق چىقامدۇ ئەتە، ئۇنى مەن ئۇقمايمەن» دەپ سېتىش كېرەك. لېكىن بازاردىن ئالغان نەرسىنى ئۆزى ئۇقماي تۇرۇپ، ساقمۇ ياكى ئۇنىڭ چاتىقى بارمۇ؟ بۇنىڭ ھېچقانداق چاتىقى يوق، بۇ ھېچقانداق چاتاق چىقمايدۇ، بۇ ئاندا ساغلام مال، ماندا ساغلام مال دەپچۇ دېسە، كىشىلەرنى قىزىقتۇرۇپ سېتىشقا بولمايدۇ. شۇڭا بۇ مەسىلىگە شۇ ئالاھىدە تىجارەتچىلەر ھەر قايسى ساھەدە بەك دىققەت قىلىش لازىم.